المقبل للزلم والحكم كشف صار عين بعين كل من طينته بخده. الواضح والمبين مثل ناب الذيب يلمع بالظلام وواجب تحمده. المقبل للزلم والحكم كشف صار عين بعين كل من طينته بخده. الواضح والمبين مثل ناب الذيب يلمع بالظلام وواجب تحمده. يغثني الموكفو، يغثني الموكفو عن ترب الشداد بلسانه يصير وهو ما عنده فعل وسوالف سوالف سويف خليل. يغثني الموكفو، يغثني الموكفو عن ترب الشداد بلسانه يصير وهو ما عنده فعل وسوالفه سوالف سويف خليف. عمره ما انسى ظل نايم بقمده. اللي يجيب الغانمه وعلوم الابصيتات بول قائمه حق واجب تعده. البحر ما ينوجد بيه جيش بس موجود جزر والبحر بيه تتقالب المده. البحر ما ينوجد بيه جيش بس موجود جزر والبحر بيه تتقالب المده. احنا من سلحمة روحي وحيلاي نحل ورسوم متغيرة. احنا من سلحمة روحي وحيلاي نحل ورسوم متغيرة. حلول الوادي من حلت وحل عسر وانا المعسرة تلوذ بيه. وانا وانت اثنين الثالث غثيث، انا وانت اثنين الثالث غثيث من يطب بيناتنا يغثني برضاك. انا وانت اثنين الثالث غثيث من يطب بيناتنا يغثني برضاك. عد حيلة قبال عينك كان اخوك والله يستر بالحكي اللي يحكي وراك. عد حيلة قبال عينك كان اخوك والله يستر بالحكي اللي يحكي وراك. عوفه ما يسوى، تعال ولا تروح مني والله يحاسب من خذاك. عوفه ما يسوى، تعال ولا تروح مني والله يحاسب من خذاك. انا دورت على غيرك ما لقيت، يرحم ولام ويا قلبي ما نساك. انا لو ما انت ميت من زمان يا كشفت واسي وعشت بضراك. انا بخدمتك. تعال وشوفني بهجرك علي حال، عميت وموعد فراقك علي حال. تعال تعال وشوفني بهجرك علي حال، عميت وموعد فراقك علي حال. تعال وحطني بفيك يا المدوخني طاريك، اريد شويه من ضيك اعلقها على باب البيت واتمنى نسعد يا ريت، واقول لهم هذا عافيتي نفس هذا بوسط ريتي. لكن يا حيف عيد الله علي حال وهو لهالساعه قاطع وصل. شي خلصنا الحزن بالليل ليالي على صدري، شي خلصنا الحزن بالليل ليالي على صدري، وكان رويك خيول ليالي مفرد ما عرفت الحزن ليالي. التمل والشماتة تعيل بيه، التمل التمل والشماتة تعيل بيه. هن شوية هن شوية واليطرن علي هواي بكثر ما يرحل بالي وارجعهم. حكايات المضن بالجسد كان سهام والنزل بقلبي شلون اشلعهم. موش مروضات وانا سايس خيل اذا مرقن علي بساعة روضهم. انا طبع صقر ما حطني على الحاط، انا طبع صقر ما حطني على الحاط، علي على اللي يعلم هيك اخمط. مرة مسير بديوان والديوان بقانون، كون على اللي يتهبه بكل شي متوازن، لا خله بسلامه ولا بلبسه ولا يتلافت على المرق على الباب ويعاين. ورباط الحكم مرة رحت خطار عد وادم عرف ومن الاهل شاين، وفجأة وشخص سير سلم وشاليد، ردينا السلام ورد علينا وقال تنكي وشباب ابليس سداون. اللي يقرا انجليزي افتهم هم شاخوش وانا الماقرة ظليت بصاص. اللي يقرا انجليزي افتهم هم شاخوش وانا الماقرة ظليت بصاف. فهمون بهايش معناها. قبل كان المضيف بصاية الخير، واللي يحكي جويده وترس شفه بشر. عمه هسه اختلفت وظل بس اللي يسير جان ام حديبه وعوزين. الخير وين راح تبشر بجفه؟ سألت وقالوا الخير ترى توفى. هسه ابن مكان الكاظ الدفة يغرف يومية على طلابه. بعد ما مش هذاك نحتم بجاله، بعد ما مش هذاك نحتم بجاله، من هذا الزمان الطايش افعاله. المضيف تغير وشمروهن دلالة وحطوا شاجور بوجهيته. انا عاتبت المضيف ودمعتي نزلت. قبل كان المضيف، قبل كان المضيف بصاية الخير، واللي يحكي جويده وترس شفه بشر. عمه هسه اختلفت وظل بس اللي يسير الجان ام حديبه وعوزيه. الخير الخير وين راح تبشر بجفه؟ سألت وقالوا الخير ترى توفى. هسه ابن مكان الكاظ الدفة يغرف يومية على طلابه. بعد ما مش هذاك نحتم بجاله، من هذا الزمان الطايش افعاله. المضيف تغير وشمروهن دلالة وحطوا شاجور بوجهيته. انا عاتبت المضيف ودمعتي نزلت. دلالك يا المضيف شمالها انشمرت. قديم اصبحت قال وهسه دور النت. قديم اصبحت قال وهسه دور النت. الرباطه للكل كلها تكون انتم الشباب. موش شاخه وبن 90 نعو قدهن همرتين. اهو ابن شيوخ شاخه، اهو ابن شيوخ شاخه، قبل 21 قبل 21 قبل 21 قبل 21 قبل 21 لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله.